ሚዲያናን ፕሮግራማትናን ሰብስክራይብ ላይክን ሼርን ብምግባር ክትከታተሉና ብኽብሪ ንዕድም እግረ መገደይ እውን ኣብቲ ዞባ ዝግበር ዘሎ ምስ ብዙሕ ላህላኻቱ ናይቲ ለውጢ ኣካላት ዝኾንኩም ሰባት እውን ክብሪ ይግባአኩም አንተ ወይስ ክፍታታት ዝመስል ይዕዘብ ነይረ ማለት ኣብ መቐለ ዘሎ ነባራይ ወይ ከዓ እቲ በዓል ሃፍቲ ብፍላይ በዓል ሃፍቲ ነቲ ናይ ዞባ ልምዓት ሓጋዛ እዩ ንብሎ መብዛሕትኡ ይፍለጥ እዩ ብሕሽክርና ናይ ሓደ ጉጅለ ፀንሐ ክሳብ ዝኾነ ካብቲ ፀቕጢ ዘይወፀ እዩ ስለዚ ካብዚ ብላዕሊ ሰብ ክመፅእ ኢልካ ምፅባይ ትክክለ ይኸውንንና ምክንያቱ ብግበረለይ ክገብረልካ ዝመፀ ናይ ሃፍቲ ክፍፍል ዝፀንሖ ዓዲ ስለ ዘለና ምስ እውን እቲ ፖለቲካ ምሕማስ ስለ ዘሎ ሓደ እዚ ኮንሲደር ክትገብሩ ይግባእ ቀፂሉ ናይ ማለት ዋላ ፅቡቕ ለውጢ ኣሎ ነልምዒ ዓዲና ኢሉ ተዝመፅእ ነይረኸ ተለዊጡ ድዩ ሰለውን ሕዚ ትገልፆ ነርካ ኣብቲ ወረዳታት መብዛሕትኡ ተሰግሲጉ ዘሎ ሓይሊ እቲ ለውጢ ዘይደሊ ልምዓት ዘይደሊ ነቲ ምስቲ ሕብረተሰብ ኣተሓሳስባ ዘይራኸብ ገና ኣብ ሰብዓታት ኣተሓሳስባ ዘሎ መንእሰይ ኮይኑስ ናይ ሰብዓታት ዝሓስብ ማሕበረሰብ ኣመራርሓ ኣብ ዘለዎ ኢና ዘለና ስለዚ ተን ወረዳታት ኣይ ቲንክ ሶ ብዘይካ ዓዲግራትስ ተለዊጠን ዝተለወጠለን ኣመሓደርቲ ክሳብ ሕዚ ይረኣኹ መብዛሕትአን ኣብ ትሕቲ ናይቲ ለውጢ ዘይደሊ ንትግራይ ናይ ትግራይ ጥፍኣትን ናይ ትግራይ ናይ ህዝቢ ትግራይ ፅንተትን ዝምና ሓይሊ እዩ ሒዝዎ ዘሎ ከመይ ገይሩ እዩ ክልወጥ ኣብዚ እንታይ ኤክስፔክቴሽን ጌርኩም ኢኹም መፂኹም ነርኩም ልምዓት ክነልምዕ እንተኮይናስ በዓል ሃፍቲ እውን ከልምዕ እንተኮይኑስ ለውጢ ክርኢ ኣለዎ ናይ ግድን ስለዚ ኣብ ከምዚ ዘሎ ኩነታት ከመይ ገይረና ክልወጥ ኢና ሓሲብና ማለት ኣይተቐየረን ሕዚ ኣብ ዕዳጋ ሓሙስ ከይዱ ከልምዕ ዝደሊ በዓል ሃፍቲ እንተሃልዩስ ኣብ ዕዳጋ ሓሙስ ከዓ ልምዓት ዘይደሊ ኣመራርሓ እዩ እኒአ ዓንቃፍ ኣይኮይኑ ዘሎ ኣብ ፍረወይኒ ኸምኡ ኣብ ውቕሮ ኸምኡ ኣብ ካልእ ኸምኡ ስለዚ እዚ ከመይ ኢና ክንሪኦ ከመይ ኢና ክነኣልዮ ዘለና ምስቲ ሕዚ ልምዓት ትደልዮ ዘላ እታ ዞባ ይቃንዶ ብስርሖት ኣይና ኮይና ናብ ሓደ እንታይ ዝበሃል ዘይኣተና ናብ ሓደ መፍትሒ ሓሳባት እንታይ ፀጊሙና እኒአ ክንግዛእ ክንጭቆን እሱ ዲኹም ትፈቕዱ ዘለኹም ናይ ዞባ ምብራቕ ካብ ካልኦት ዞባታት ፍልይ ዘብሎ መብዛሕትኦም ኣብቲ ናይ ዞባ መሪሕነት ዝነበርኩም ሰባት ምስማዓት ሕሉፍ ሕማቖም ብዘይካ ሰሎሞን ማለት እዩ ምስማዓት ብዙሕ ሕማቖም ናይቲ ለውጢ ኣካላት ኮይኖም እዮም ፀኒሖም እዚ ሓደ ፀጋ እዩ ግን ኣብ ወረዳታት ኣብ ታሕቲ ወሪድኩም ኣብ ምስራሕ ግን ድኽመት እኒአኩም ኣነ ሕዚ እንታይ ጠራጠር ሓደ ግዜ ውሽጣዊ ልእኽቶ ዶ ይህልዎም እንታይ ማለት ከባቢኻ ዘይትልውጥ ተኾይንካስ ነቲ ለውጢ ዘይትድግፍ ተኾይንካስ ዝኾነ ፀገም ኣሎ ማለት እዩ እሱ እዩ ዝረአየኒ ንዓይ ስለዚ እቲ ዞባ ናብ ዝሐሸ ክንወስዶ ተኾይና ማዕረ ተጠቃምነት ክንህብ ተኾይና ኦፍኮርስ መንግስቲ ብዘይ ጥርጥር ዝኾነ ይኹን ኣካል መንግስቲ ክህልዎ ኣሎ እዚ ኩልና ክንኣምነሉ ክንክእል ኣለና እዚ ተዘይኣሚንና ናብቲ ለውጢ ንመፅን መንግስቲ ማለት ንኹሉ ትግራዋይ ኣብዛ ብፍላይ ኣብዛ ናይ ሕዚ መኸተ ዝተሳተፈ ካብ ዝኾነ ውድብ ይኹን ካብ ዝኾነ ፖለቲካ ውድብ ነፃ ይኹን ናይ ፖለቲካ ሰላለፋ ይሃልዎ ናይ ሲቪክ ማሕበር ይኹን ናይ ዝኾነ ይኹን ምክንያቱ ኩሉ ነቲ ዓዲ መስዋዕቲ ከፊላ እዩ ኩሉ ከዓ ክመርሕን ህዝቡ ከገልግልን ናይ ግድን እዩ ስለዚ በዚ መሰረት እንተኮይኑ እዚ ክህልወና እንተኮይኑ ኣብቲ ወረዳታት ዝግበር ዘሎ ሪፎርም ጽቡቕ ዝተጀመረ ስራሕቲ ኣሎ ግን ኣብ ላዕሊ ዘለኹም ኣካላት ግን ሓገዝ ተኾይንኩም ኣይርአና ኣለኹም
أصدت زلهم أما حوراو قد يزلهم قوم عينت كفتات يرلهم كاو حنت سكفتا أقرأ من قدك قلت أفتهم مرة راح تصنحوا نايزواس حزون كافتح تخطخ زيوت مخانم أفتن لو ترى إلا نزلوا كتماتات ونس نايو عليه بجلة نايو عليه بجلة ناولو السبات درونا بكم عينة من الشعرارات يخد له وزي مسك فيه أنا أشوري فلتني لو ما عندي له أشوري بزح سكفتات تمتيني كعود حن رخيبنا خنا واقعنا إليه حلفوا زد له خنا جرى الله معناه خنا واقع سلسك بأننا على تجري زواي قشتين ناولك ساحز زد فأنا حزون كبابية قشتي زبال نجر كل يوم لندحرازي أنا يدلن تجرينا حدا سبيع حدا تجراي كند تجراي كأنا يخلطنا يا زوام مرعكا نيوعلنا يا نيخلنا بزوع مندرنا خيزنا كل مندر أي نترن زي رجتي زا مندرنا حنترن تخوينا جن حنتي كلها كم حدا خوينا وانت حاجة جيزنا حنتري لنا حزون تقوليت كان يحمق قد سألون أو لمعتون حدا خوينا خنا المعلنا ميديانان بروغراماتنا سبسكرايب لايكن شيرن بنبار تتكتاتلنا بخبرنا قدم نما عنتي تجمير زولو مدر زوا مبراق تولدتي كامنوالس تولدتن دقفتن تزخون كاميز بورنيو مالت أفت صحافة أفت محبراو ميدياس تولدتن ترحيا خوينا مو دقفتون تتخون نيروس بزح من نسعنا زولو نيرو لذي تا صحافة بخامات تتخون محشيب كاو قصيلو نزو بروغرام كتزاقاجو يتلهم زوا مبراق مزوا مبراق السفيح بوتاز شفن بزح وردان طاويان زلوو أمو كم تقرأي تراحتي كونس كم إثيوبيا بزح حفتي عام نقد عالم إنجرا زفريو زركولو زواز بعد كم كتما وروزي زلو أي من كم كتما مغلس صاوعيت يقوركم يدهم كالت توسختي عبيتك عيشون تاخوينهم تعنتوز بعد زنورة لك إيو بروغرامات نيوية ببوردو ببخل الدرجة من يجن دهر ساعات مسلم خانس تاخوينهم زي ما زمللني نزو بروغرام زي كم زوا درجة خنمات لأنا عاوي أدلي كم زي عينات كم زوا خنم مخاخر أدل رخيبنا ينفلتن أنا بوليتيكا علم الله طوام ودوي قبل تشعامة مرة تحيزه كم أورط راح يكون كم تقرأي تقاليسنا حدا أوان لو تخن تهافتش تفولكو خاب كبابي خايز جمر من قشاس كام نفسه يزجمر تالوتي كم إلى كم قروتي كم إلى تقرأي كم إلى خالي نمعتك من نزغل لنا نز درجة زي زجاجهم كوري هبكم استفلا عليه بوليتيكا فلا لا يحلينا كاف استفلا عليه خباب النمسا سلا زوانا مرأين بالمعن زجوركم مدرة من صاوعيت عود حدش معرفي يبل كاوزي قصيلة أب كتما وقرن كلتو العالم كل تحت النيواني وقرن كلتو العالم خمس الفلات ناي توريزم مسحبي أب توريزم مسحب أب تجري اللو كابز بحال بخلو داربات بحاج بس وقرو كم أول ناي عالمنا مسحب زخنا ناي مسلم نجاش وقرنيو أب كل تيجي العمتات كون يتواهلو تعزي يصنيو تنا توريزم كم يجير يكعبي انتلنا أب داربات بها حدا هوتيل يملن كافتفلا عليه هاجر كافتفلا عليه عالم زمزة عدتنيا أفتو بتخرستيان صنيحو شهاب النايل وزدقاس اللقاس حنتي ألقى حنت هوتيل اللي يبدأ رهزة سلمت يا خموين حاتيتنا استفلا ليه زبن الشي سبهافت حاتيتهم اللي أمه كنوا مينا كل تهيبنا اللي لان داتا بحاله مش كافة زيتو هاون نقاشون كمو كاف تركي يمسا كاف سعود عربي يمسا هذا مسلم تولادي هذا مسلم أماني يكرتا أبتا نقاش موزيوم إنفست غيرهم مسألة هفتهم خول أو سيم شهابنا للواجن حنتي ناي إنفستمنت هوتيل يلا سلازي زوان وزقدايزي نعمتات حتى زنبرة نبارو رخل تولع على نمملاس تاي تزاجهم ولهم كبري دلي كاو قصيلو أبا ختم أورو مقدمة يتسوي إزنورنا ورخل تولع على أخيبا كل التجيزي تسريزو مخنيات تاي
ብግልጽ ክንገረና ክእል ኣለዎ ህዝቢ ውቕሮ ክልተውላዕሎ ካብ ቀደም ጀሚሩ ካብ ደገን ውሽጥን ዝመፀ ኣብ መስመር ዝርከብ ህዝቢ መስዋዕት እንዳኸፈለ ነታ ዓዲ ማእገር ዝኾነ ህዝቢ ኣብዚ ህዝቢ ዘሎ ናይ ለውጢ ተሃድሶ ግን ተጓንዩ ሓሳቡ ከይገልጽ ኮነይ ተባሂሉ ጀነራላት ኣብ ውቕሮ ሆቴል ከፍ ኢሎም ምፍርራሕ ክወፅሕና እዩ ዘይትወግሕ ዲ መሲልኩም ክንረኣየና ኮይሎም ናይ መቐደማይ ዛቻ ተገይርልና እዩ ኣነስ ገይር መስገን 20 ዓመት ኣብቲ ፖለቲካ ተቃውሞ ስለ ዘለኹ ብዙሕ ሓሊፉ እየ ሕዚ ግን ኣብ ገጠርን ኣብ ከተማን ዝርከብ ህዝቢ ነቲ ለውጢ እዚ ሆይሉ ተቐቢሉ እታ ዘላ ሰላም ከቐፅላ መንግስቲ ክህልወና ኮይና እንደሊ ኣለና ተቃውሞ ውድብ ማለት እኮን ኣነሲ ስዒረ ክወፀ ይግበአኒ እወ ግን ሃለዋት ትግራይ ኣነ እየ ኣብ ዝብለኒ ግዜ ኣይኸውንን እታ ሰላም ክትቅፅል እታ ዘላ ሃሁ ክትቅፅል እንዳበለ ህዝቢ ግን እታ ኣኼባ ናይ መቐደማይ ውቕሮ ዝተኸለፈት እሞ ዝተፈላለየ ጣብያታት ተዘጋጅዮምሉ መፅኦም እንታይ ዝተሓሰበሉ ነገር ኣሎ ንቐፃሊ ክካየድ ምሽጡር ከምሽጡር እንታይ እዩ ካብ ቀፂሉ ኣብ መሰረተ ልምዓት ከተማ ውቕሮ ናይ ፀጥታ ሽግር ኣሎ ቅትለት በዚሑ ካብ ቁፅፅር ወፃኢ ኮይኑ ኣብ ውቕሮ ክልተውላዕሎ ብፍላይ ኣብታ ከተማ ውቕሮ ዘሎ ሓደ ሓደ ግዜ እውን ብዘሕፍረካ መልክዕ ዘግናኝ ብትብሎ መልክዑ ደቂ ኣንስትዮ ይኹን ካሊእ ሰብ ተቐጥቂጡ ይመውት ኣሎ እዚኣ ከመይ ትርእይዋ ማእዘ እያ ካብዚ ኩሉ ኩናት ካብዚ ኩሉ ሽግር ወፂኡ እቲ ሕብረተሰብ መሊሱ ብሰውን ብሰኣል ቱ ለማስ ምምሕዳርን ዘሎ ሰብ ብዝወፀ ይመውት ኣሎ ስለዚ ህይወት እዩ ዝቕድም እሞ ኣብ ህይወት ምድሓን ከመይ ትርእይዎ ይብል ካብ ቀፂሉ ናይ ወረዳ ክልተውላዕሎ ተደጋጋሚ ሕቶ ዝተሓተተ ሕቶ ኣሎ ናይ ጣብያ ዓዲ ቅሳንድድ ናብቱ ሰማያታ ፋብሪካ ዓዲግራት ክትወፅእ ከባቢ ጣብያ ዓዲ ቅሳንድድ ቁሸት ሙኻት ዝበሃል ኣሎ እያ ተወሊድ ዓብዪ ዓዲ እዩ ካብ 1997 ዓመተ ምህረት ትሒዙ ትእምት ሲሚንቶ ፋብሪካ ሓመድ ይወስድ ኣሎ ሓመድ እንትወስድ በሉ ልምዓት ትግራይ ልምዓትና እዩ ሲሚንቶ ፋብሪካ ኣሕዋትናን በዓልናን ተቆፂርና በዓልናን ንናበረሉ እዩ ቅዳመ እንዳእ ክመፅእ ሓመድ ይኹን እምበር ነታ ጣብያ እንታይ ትሕግዝዎ ነገር ኢልና 2012 ሓቲትናዮም ሽጉጥ ኣውፅኦም እዮም ፈራሪሖምና ምሕታት ነውሩ ኮይኑ እቲ ዝውሰድ ዘሎ ሓመድ ዝጨለነ ትግራይ እዩ ነታ ጣብያ ግን እንታይ ቀዋሚ ልምዓት ግበርሉ እዚ መንእሰይ ፍቆዶ ስዕዲ ይስደት ኣሎ ብስእነት ስራሕ ይሳቕ ኣሎ እታ ጣብያ ነታ ክልል ነታ ትእምት ዝገበረቶ ሃፍቲ ከም ዘሎ ኮይኑ ብስሩኸ ሓደ ክትከል ሓደ ደኸይንቀል እዩ ሓመድ ተጓሕጒሑ ተወሲዱ ጋሕ ኢሉ በቲ ሕብረተሰብ ሓመድ ንሳምባ ምቺ ተቓሊሉ ሕብረተሰብ ዝሓተቶ ግን ክልተ ነገር እዩ ነይሩ መንገዲ ትፀርጉልና ዶ 2 ኪሎ ሜትር ከ ካብ ዘዳሚ ክእልና በኣ እሞ ክንደይ ሚልዮን ቅርሺ ኢንቨስት ዝገብር ዘሎ ሃፍታም ድርጅት ነዛ ጣብያ 2 ኪሎ ሜትር ኣደታት ሰኣን ኣምቡላንስ ሰብኣ እንዳተደፍኣ መብራህቲ ዘይብልና ብዕጉግ ዓኾር ጨኒና ንሕና ነታ ዓዲ መስፍንየ ከምዚ ትግራይ ዓብያ ትብልዋ እንትኾንኩምሲ ኣይመን ሲሚንቶ ፋብሪካ ስለምንታይ ሕቶና ዘይትምልሱልና ኢና ብልሓተትና ኣሎ ከም ዘለወልናኩም ዓንቶ ፈራሪሖም ሰዲዶምና መቐደማይ ግን ሓደ እርምጃ ወሲደት ጣብያ እታ መንገዲ ዓፅዋ ድሕሪ ዘይተልምዕና ኮንኩም ኣይትወስድዋን ብሱርቲ ሓመድ እውን ሓመድ ድዩ ወርቂ ድዩ ሓፂን ድዩ የተረጋገፀ ብሽም ሓመድ እዩ እዚ ማይን ማዕድንን እዚ መርሚርና እቱ ከባቢ ናይ ምንታይ ሃፍቲ ምህላይ እውን ባዕሉ ኣብ ክሴታ ንርከብ ማለት እዩ ስለዚ ምራቕ ኣፍታ ሲሚንቶ ወሲድዋ ዘሎ ና ጣብያ ዓዲ ቅሳንድድ ሓቲትዎን መሰረተ ልምዓት እንታይ ትሕግዙና ነገር ኣሎ ካብዚ ቀፂሉ ኣብ ውቕሮ ብዙሕ ጉዳያታት ነይሩ እዩ ማሕበረ ኣብ ላዕሎ ዝበሃል ብ1970ታት ተመስሪቱ ነታ ሕብረተሰብ ብፅቡቅ ካብ ዓዲ ኣሜሪካ ጀነሬተር ከይተረፈየና ሰብ ኣለኻ ነታ ከተማ ፅቡቅ ስራሕ ክሰርሕ ዝነበረ 83 ዓመተ ምህረት ከይዕንቅፈና ሽግር ከይኾነና ከም ድሌትና ንጥምዝዛ ትግራይ ቅንዒላ ከይትርኢ ተዓዲሎም ኣፍሪሶምዋ ተማሕበር ከይዳ 2012 ተመስሪታ 2012 እውን ባዕሉ ኣካል ናይቱ ትግራይ ዝነበረ ሓይሊ ፖለቲካ ተዘይኣት ይኽእሎም ክንደይ ሕምስምስ ፈጢሩ ስለዚ ኣብታ ውቕሮ ዘላ ጉዳይ ብስሩኸ ኣብ ውቕሮ እኒኦ ልምዓት ግጅለ እኮ ብስሩ ልወይን ዓይነት እኮ እዩ ብ1935 ጥልያን ንሰርሐታ ሓንቲ ፅርግያ ሒዝናስ
أنا نهزب عقامة كبرنا جينا هزبي إشكال هذا الأجور المسألة إشكال ودو بمنقص درجة استودبه بعقامة محضر عقامة استودبه بعصر شعنت ثمانيات سرقي حتيتهم تملس لهم ولا أخلو يهون كاو قصيلهم ينفرست حتيتهم تملس لهم أخلو يهون ولا هذا قصيلهم ونا أيربورت وزيهم كبرنا لنا جينا هزبي كاوزي قصيل جن أو ورد أخل طول على أوزوانا نزمانات تسعير الناس اللي قداي قلاقاي ندلينا كوم قرورينا ولكن الزرارب ندلينا سلمون يوناس أو رز اللحمان تفوت كيها لعل سرقيا تحت سرقيا زفت أرزله ليتي بوسن كم تولد قن عتوانينا من جز عدنا سبنا يخوينا من الله مهلم عتليلو أب سلام زيلو ندحي تدوقيسا فقدو سعود عرب فقدو بحر فقدو ليبيا تفز لهم منسي هفتو قرا يخون ينهزو قرص نمان نمهز تقرا يخون نمان نمعدون زخون هفت لنا كم زقصيلو أبز حي خيخون يقرتا كم تقلال لا تقرا أمن تاي درجة لنا أبز هذي كذي سوال بستفعل عليه مخاطن داول مسمله بوجنا ديساغال سمعنا يسبق زتركسيو بوجنا اسمراون 50 قبرين ناس بحال زنغر عدهم أطويل وملو إساس انت يا فبو الدهرازي كينات رياخو لا أغشت مسيلم فندي يسرح له باباسات مسيلم فندي يسرح له سلازي غزياو منغستي جميرو وزلو ناي لوط يخون ناي سلام أم قصال أم تاي درجة لهم زي غزي يغنيلي ميديانان بروغراماتنان سبسكرايب لايكن شيرن بمግባር تتከታተሉና بخبرن قدم ያው ኩሊና ከምንፈልጦ አንቶ አሓተም ነኻኺኦም እዮም ግን ማለት ተዘዋ ኩሊና ንፈልጦ ኣብ ትግራይ ካብ ዘለዋ ዘዋታት ብብዙሕ መለክዒ ዝሕሽ ዓቕመሎ ኢለ ዝኣምን ኣነ ካብ ኩሉ ላዕሊ ሓንቲ ዓዲ ንኽትለምዕ ዘልያ ናሰብ ሓይል ሰብ ያቸዋል ዝነቕሐ ሓይል ሰብ ማለት እዩ ዝነቕሐ ሓይል ሰብ ክብል ከለኹ ህዝቢ ምብራቕ ተርኢናዮ ናብ ምብራቕ ትግራይ ክንርኢ ከለና ኣብ ትግራይ ካብ ትግራይ ሓሊፍና بهاجر درجة كم إثيوبيا أو لخركا يخفلات عالم ترخوهم دك مبرأ بهركوتنت نسرح هركوتنتهم ينزفلتهم زي كم حدا عقمي تحسب غيرك دخل الدرجة خلنا نخسك عزة زلو أبنا نتخلل بوليتيكال ويفتنا محدرة استاي بزح تصادفهم استحتى إلى الأمن كلنا نقل زو سلزقنا قال عقمه خلنا بتفطر هفتي كر خلنا دمو ستيل لحش عقم زلهم بتلي بمعدن بتوريزم بتو أقمام طعنات خبابي عنتو كنا وقروي نيرز حوي ملوء قرعلتا ترينا يوم بمبرق عدقرات قندا تخيلنا مس عفر زلنا زرخونا من قدرت ترينا يوم نت عفر كمان تقريصو لو كل عفر التوهو مريت زرو كم حدا أنفتنا توريزم كنت كملو نخلو بوقروي الكاب بعد حمسي الكا بخالي مأتو من قدرت تسرحنا ولا توريزم عفر يكون نحنا هم تكملوا نخل من قدم لو إذن تم أدنى ترينا يوم مع تزنا قدا لو صح تزأتنيرو أو ناتخلل ناتفترة هفت صنعت ترينا يوم شديش تخند قدا كسر حزقلو ل برجكو مسرحي التوت كون زخلو عقم زلوا زوايا أو بنا حرشام ترينا ولا تمريتنا تصببتي خون الحرشة حرصة كل إنسان هفتي أمشي زخونة بفلاي دمو عالم متودد زخوننا نهوي معر مهرتي تفلت زخونة زوا مخانا نفلت كأو ستيل افتخر سمدر ترينام ناماي مرة تقرأ زلوا أنا لتأشج ماي بلاستيك ماي ترينا تنبتع من كابز مرص بحالا مات كوانا زواز عين زحان أو عداقة تقرأي تقص عصيرون زلوا مالتي سيزغلو هفتي حزناس لحد لو تقبر كلمة خلنا رمو maybe I don't know again أو تقرأي بناتي جنزاوي تلفزح من السيل السدة العادية أو كل عالم بتلي لما ما خلا مسرق تكرك لها ديك مبرق زواج حد شوفنا لا سعود عرب نريهم نايمن زنفت بحري ببزحي منا سياحتنا نسأل له استايل تفترة زيل فترة تعيق تعب مجمع عن قبيلة أنا وركفتنا أفترى تخلل نا بوليتيكال تصادفنا تحط بنوارو نعا نتزواج متن استراتيجي تقريصو بزي مقاماتو مالتي تزلنا هفتي
مستو نسرح عقمي من إساينا بهلت خبابنا أنا بينا بزي مخنا تربحتي كنن بقبلهم إنويت حذف أي سلام أي تورنت نورنا مس إرتراز نورم كاو كلن زواتات العلي حاني قز قتلنا لا أنا لزوام رأي ليلا من أنا مناطن كتماتنا كم مقلق إلى العبيد كتمانا عدقرات ياليرا زين دحري لحلف عسر عمد ترينا يجن تمن قد تتحرون أنفتنا غيره نتعبيت نتعن سلز خللو بقول كعدمو طعيم مرة حرخوا ولا صوت سأنايو تلولو تفترة وهفتي تناتخاي جن أكمامتا مسرز جبر استراتيجيك بلان بزي ما أماتو حزبنا تربح يكونن كلنا خو انداوسنا لو كالينا مسدات استاينا لحشو العابية عزوز كوينو نمر أربعنا مالتي سيوم كم ملعالي تتطعيمة أبحز اللغم مرارحة أكتوال عن توصل مسجنايو أول حلف سلمون بس أي سلمون لفت زوا خمس خيد زر أنا يملوت تطلعوا تاني اسم تاني اسو تهزبي كمرحني دولي أي لولو مريض بعلو على الخم الرح عرس استاين خم حش استجمر جمرتات كي مسجنكم كحلف يدلي جن حزي نسو كم جمارو صبق خينو عفت خبابي زلوت فترة حفتي عقب محور سبنا حزبنا مسرز جبرة بحصير بمأخلاء بنوحنا لقد سألي كخيدنا زخيل استراتيجيك تلمي عم مقراط زحزنا تلمتها لنا لبل كم حدا مما يتخون حتى خل علي دلي مالت زي من السعر قديت أصل زخونة مالتي كلنا هم نعزوا تقرأ هذه أو عن كل القدمت من معينة رأي أو زي تقمت له ليتنصر له جيزة خمسة لنا نفلت بسنك سن كل مرة راحت ونات زلوا واحد ودو مالتي أبكر تبي من قصارو طلع له مرة راح بعلق جمجمه زين كأوبنا علوم ناس الآن شوية بفترة سجم كلنا هم كلن كريمتها لينتصرت فيجن زي ولا ويرأي زي ولا كل المهنا نفلت نجر جن معناته كابكل تشان عسرت سلسلة سلمة يحلفنا إننا أو خير نام كنقوا عزل الزخيل من قد نسيرنا نتقوا عزنا من ورنا نستوصينا مو هزلفت زوا نقدميت نحمشتنا عسرته وين خالي عمتنا ونا كنا أمتوز قبلنا استراتيجيك فلان أم نتصير تاي مسل نزوي تاي اليوم مالت تناول جمل تجمع مراج مرة لوا عنتو بس أسأله منهم كان على كله لدخم يد كم من قست خلوا اللويل سأزل دخم يد كم من قست ندحر كلون عند اللغينا من قست سرحنا متنت سراين سلز كوزي كافتن من قست سرحنا زقبوا حدا رأينا تصيروا استراتيجيك سند وي دوكمنت وي تلمي مهمات سلز خنا إلى العلكو كاو نقول سرح أنت ندحر كوينا ويتسرح أنت خوينو أفصاصمو تزي تسرح من خمسرح تساتفوا حزبنا يدل مالتي تساتفوا زنا كلنا بتلي من إسيل تقلل من إسيل سيزقنا أو لحلف 3 عمد ولا توصي تخرج أن خلنا هذه منم للشفاف زي كنا من إسيل الساتفين ورن سلزة حزي أفزح حزب الساتفة ميت يدلون بحر استراتيجي بلان اللي نخين تزي النادمو نت محور السمنة من إسيل نكنشتيو نستيتين نتصرنا نخلو ملأته قوي زمالة ميت ناتجور نخيل كمعبل عم مقبر التحسبتها له دن كافت زواج عزلنا يا زي حدش جمارة يصبغيو يفلت مستملي أصفرام دنورا ميت مهناتو تساتفت ممراز تساتف سلا نورغو أو الجمركم وصحة مطعم صبغيو جن كتنكر له إلى من أنا مالته كره وخينا مقالة كنت زي كونن نوارو ختمة مقالة تولد زوا مرا جن ياو أفت من نقاح نحنا كفتت كوني خلينا وين هو ليك كوني خلي جن تحط من نقاح صراحة سلسلة حناي كأوتو السخي مهناتهم تنعنت وستقصكم الله جن أبقى صالي لخلينا ننعل استراتيجيك و سليدا جزء وصلوا ببجزء ناتمايتنا ناقم جمنا عبيتنا تزوانا ننصلوا مسرح و من قد تتزرقوا حسب يبل زن بتنم تزيقون مالت كم زي قبل تمشينا ويم تمشيكم نتصاعنات يكونس جزء سليدا تقوميتلو لو لاستناقدهم بيروم مخفاتي كالي مثلنا أنا عبيت معلم
أبيت عالم دلر إنها تأيو حنت عدي أو وصع زلوا زي قطعة تربحت لبعلات لختربح نعتهم كم يجرا اختصاصفكم تخيل تنتصريا أوفيسم تقمت يا سلدا جزم تقمت يا نحن كم بخمو ولا عد ما ينخون جن ولا زواخينا كم زوا أو وصع زل عقمي محور سوانا هفتال متكم لتنتصرا جزء سلدا نركب سرعات كقمت ولا لو إلى أمن بعدين وزي زغل كله بزح نجار يتقبلنا حدا عنده بس سلام التقصو نا كاميرا بتوم مزاول بيت سوالونا نعاتهم كمان حجزهم كعوبت لحلف نهاية قرنت actually حلف هزون silent ولا تخون اللي يجن نعاتهم كم يجرنا نقفلهم زين تللنا تفترة هفتي لكن هذا بخمي تربحت نخون كفت الحزنايو كاو كل علم ممرا كنت كمل بزقبنا تعاقمي تريزمي وسم بخمين تتقام تتربحت نخون دن هزونام كمان يساتفو دن عن طول تلعلو افتو لولا انفراستراكشر نعم نقد حطوتات نيرم او كله يبايزي مرا انكركل الناس كاو حد حتى انا اشتي كتماتات لو انا وردا ترينا لافتن قطرات لقيت منقدي يا كلكم تفلطوا كاو حد كتما لو كل دايركشن كركلنا هزي او هز غيزه خويناون بقاري زالو حكمنا نمسات يمصاين حراسات بقاري زاسو تشكمن يمصيو كاو حكمنا النبرانا حكمنا تمرت بيت تن محورا وقلقلوت نرخب لنا مأخراتهم أبزحن معناون كلنا نفلتينا نورمال أنا نات لطور الكل وردا محور لنا برد أبالينا أبزح حاجة تستفوي ريفولت إيجن أو أول له بنيتورك ببيت سب بزمد تأساس يوم تصنع حمر رحى كم دلائي كختن كسر سيجورخان كم سلاي من الفرج خا دقاف خوين كختاتي كم سلاي مالت نحن أفت نور الحلفة نورنا دركي حاجز لغن قبر كندي كم تشجرنا أنا سلال فلتوا مالتي سلازي لزي برز خفتو أكتاج الخونات تن عن طول الكون استيت لبلا يبل كأوجن تصبغي مجمرة وانت قصب لين عرفتنا هذا له أمر رحى ما أنا أسيل مستف نمكركم خانكم بميدياتات الكتاتل لنا بتلي تهزب علي مرز لمرز أم مرة حالة زو مهرات التحوسة مالتي أفتح أنا العوق الله ختمها نام قلنا اسمه ممراز يفلت إنجنير سليمان مالتي زي حد عبيتي لمن تاي تقمنا خم عينة مقبر بايزو نقول لقنا أنا فيسبوك لنا أنا مبرق الثلاث فير غيرنا أو عد جراس ود عد جراس راح يخمر حو زلوا له حتى خم ولا الرأي ولا أنا كبيتم يمسح نجرجن تهزبي كقبله خلال الله مرحي كجمكم خلال الله جم جيمو أو لقنا ساعات بقع يكون كان كله خلال الله خلال على خلال الله زين أو كم زي تأخذ فتر حدا لعمنا سلومن لفت أنا نعوق الله ختمه مخارس أو كل عالم زلونا ما مهرتو ما حزتو تساتفنا تنايل الوسخ نحن يكوننا نتربحت نكون تقول الله زنا خوانا تربح يكون ماتي أنا ون عدل لي اللي حسب معناته الحمد لله يأتي بس بريق فتلة مالتي سأز أنا نصت أنكروه إلي لفتن الغرابة أفتن الترفهم ما تنكروه عصر شو من توردات اللي أنا أو عصر شو من تورد اللي أنا وردات كنت يبغى يكون من محضر هزوق مرسخ الله زين كولا وتقبل أوردو ما يزوي نادو وزوال لحشة دسلوي مالتي من أسيما نقاقحهم محور سوما نقاقحهم زين كأوتنا هزل الله بوليتيكا نعاتهم يتقلومي أو أنا مكم أخونا له نورد أو زواوي أوردت راح تنتلت إنها تترفنا هزبنا بطبيعي له سيزت أويا مرحتم بقالك عورد تنات أويا محور سونا تربح يخون كأو حنتنا مجرش حسابي كبل دلي تلي جمركم وهزبنا من أحسر حتى بتعمي تنكر تفعل لا يجرج بأسي قليل في التر لو حد أويا في حد ورا لا طريقهم تدقاقا مزخونا لا من نقحت صراحة سلالي صراحة نايو سزوزيوم أي تفرح يتسكفوا تخاوهم وصار له أما قلين بر ودي سافين بر بزخاء له حجزكم بر رخفت له حجزنا ولو زين كأهزوا منك معناته تم لتولنا لهم كابي حد حسب أما غيرك حجزكم يخلي يمسكن ميديانان بروغراماتنا سبسكرايب لايكن شيرن بمقبار تتكتاتلنا بخبرن قدم تولاد وردا صعصع صدا امبايه كابو تو وردا التطرنفه
መንግስት ላይ ይፈልጦ ክልተ ጣብያ ካበለና ወረዳ ጣብያ ሓቢለ ራዕይ ለልበሃል ማለት እዩ ክረምቲ ብል መጽ ቁጽሪ ለኾነ ይኹን ዓይነት ግልጋሎት ክረክብ ላይ ይኽእል ህዝብ ኣለና እና ስለንሱ ቁሩ ሰሎሞን ሲፈልጥ ደ ይኾን ኢለ ንእሽተይ መብራህ ረኽብ እያ መዚያ እና ሓደ ሓደ ራኽለኩም ልኽእል ክረምቲ ብል መጽ ምንም ዓይነት መኪና ይኹን ካልእ ነገር ከኣትዩ ይኽእል እንዳርጋ ተዋላሹ ሰርጋ ሓደ ግዜ ምስተሰርሐ ቆላሕል ብሎ መንግስቲ ይረኸበን هذه التوسنة تولدتي تخابي محبر سنعف إن مسرتنا التوسنة موسى موكرنا تورداون التوسنة حق زنا موكر الله جنو خلي يا أخوانا نسا هذه زواهم زوان تاك حق زنا يا خلوزي تجلس لا بوليتيكا خمس لا خالق خمس على الخمس تمنجستي تو ناي زوا حلافي ناي زوال له منجستا أكل يفولت له نجارزي كاو قصيلة أو بتعمل حقوقه راجع حمص ساعة نتلقت مس بعد ساعات بقدر الود بوطايو بزو نجارزي بزو حتى الدتات سان حكمنا يموتان الله أمبولانس كرمي شو من تعمد تمدي يقولون يرو أمبولانس أوكي أمبولانس تمدي يقولكم تفيلنا خاب كل الأمبولانس تغيرون يرو ساعة زجن تا أمبولانس ناقل لسبات من ملارس تراح يخون خيلو أو ورد أي قريب لفت عدي كما تسيا خالن تحكمنا لسمو يتطاول للنبر من معينة ناير سخنين ياخذ جزء قص كترخ ولا يتخيل من معينة كل قالوا تيه لأنه الساعات زي يفولت ده يخون من جست زي تقرابي بزح تولد اللي هو بزيل نبر ساعة زوي توصلنا لممسو قرن اللي بعليون حمام هزو ويسمو على يديول نشتي كريلني بقولك عجن منجستي أبزو بتلي أبزو هذه تواسيو صرجع على مستخل لنطفل لنا قداين نشتي زواج حق زنا بتاعتنا يدمن كاو قصيلة للو تمرتي بيتون كا 84 عام تمرت تجمر تمرتي بيت الله كسع هذه أبتقدم يلون نور خم هاجرون اشتي يقلقلوس لا رخانيرو هزجن ملو لملو من معينة ومبر يقولون كسع عسراء يدمهر عسراء كفل المهار تمهرا من خفيل المهار له هذه ناوزي لك علىكم كتجورو صاوعي تيقرن أقول له 5 ليال خوون زحكمنا من معينة تقلقلوت كتبه خالتي لمدو التمدو لا صلاة له جن من مصي مطرح تخبر الخيل يلي مسي خنا خنني أنا يرقص خنني أخترخ ولا لي تخيل يا أخوين على اللامة ولا احتاج تجور الله من قستي بتحتنا يدل كاو غسيلة عبد سطتها قداي عبد سطتها قداي عبد خلابي قدم بوليس يمدوا له نيرو قدم سطتها قدم خوينات مالتي بوليس نيرو هذا جن من معينة بوليس يلي لو شمو بوليس تويلهم لتمدوا أكلات عبد خالق سراح له سبات يوم له بوليس يلن ما نمعي ولا عندنا له خلاب خوين الله ليتنا من قصاص عدل خلتا قد خوين الله أوزي لكالكم ناي بوليس مدة أتقولنا بتحتنا حدد كاو غسيلة بتلاقي كاد ورد ساعة بالتمدوا سبات اليوم لموصو سبات اليوم خحطهم لدلي يفلط ودو تقول الله حزبي لله وصقمس يفلط والله وديهم بحكي ديست خويل وميو لدلي سطتها خمدبنا بتاعتنا نحدد ميديانان بروغراماتنان سبسكرايب لايكن شيرن بمقبار كتكتاتلنا بخبرن قدم ندلي إنان ولا نامو أولوت مجمرتان قالس قدمي لا مسرة المعاد قال مخادنا محاورنا نستخخل لوتنا نقدم تقرواي من اسي بمولئو لوت يدليو بفلاي دما نا زوا موراقنا من اسي حزبي بتعمي لوت يدلي مخنياتو ابز حلف 27 عامتات او لوتي بتعمي كابز تغدو زواتات حنت سلازخونت سلازي لوتي مالت كتايو لوت اسي منغس تحدي خمطنا لخل او ننزرارب غزيا منغستي نا لوتي انفت نا لوت منغدي خفيتلنا له سلازي اسكا موداتا منغست كسرحلنا ينصب انحنا
لوطي كم دليت مخانا متن نا لوطي متحاورتي نا لوطي أتغيرتي نحن كون زلنا امبر منجستس كله كدلنا ينصب استخبرنا زوا مرقنا اما حداري لو تخفت لنا يوم زوا مرق تاخ غير ازغبا كل غير لنا له لوزح بوتات مالتي ولا ملو ايكون سلازي ذا اسا زل ادفانتج تتقيمنا اينا لتلوطك نمرح زلنا معبل يدلنا اي متأثر يدلنا اي كابጫፍ እስካብ ጫፍ ዘሎና ምብራቅ ምክንያቱም انا ምብራቅ زوا ምብራቅ ነውግዕ ለና ስለዘኹን ከ ኣብ ምብራቅ ዘለና መናእሰይ ኣብ ምብራቅ ዘለና ሰብ ሃፍቲ ኣብ ምብራቅ ዘለና ትካላት ምትእሳር የድልየና ምንግጋር የድልየና ብፍላይ መናእሰይ ብጣዕሚ ክንተኣሳሰርን ክንራዳዳእን ክንራኸብን ይግበአና ተናእሰ ኣብ ወርሒ ሓንቲ ግዜ የድልየና እዩ ምክንያቱም ቡል ኣክል ዕፅፊ ስራሕቲ ይሰርሕለው እዮም እቶም ለውጥ ዘይደልዩ ቅድሚ ህዚ ኣብ ወንበር ቸቸ ዝበሉና መራርሓ ስለዚህ أنا شناف يبهال أشناف تاك سرحان زلنا وزلوتي تاك جبرلني تاك مسوات كفللني كفلت ألني أنا تجار لاي زون سراويتي مسواتي خفولكي أجد أم عدل غير له لزام لوت أزي أكت قتل لوت أو تجرح متسجن مسوات كفل دلوية أكلتو كارس لزخون زل لوت مالتي زلوت أزي بعنا بعشش سنة بشلت النت تمريتاتنا أمنم عينة جزء كنجنيا عين خلي كي تملتنا أن إحنا ناس تيمنا خن تحزاز قبنا حزبي بتلي مناسي بفلاي أذكر أجزاء بقدم تماري منجستي تجرا إحنا إل قبنا إلى مدرسة مسكودو كاوتو نور همي هم نخون هم ذلونا يتبع منجستي مجلسه هو سمعنا يو بزين حليف ريكمكم زين فلت معات سيفيك محاوراتنا بهالتي لي 19 تخلتنا لي تلعلم يوم مجلسهم زي متنم لي ملكتهم او ناي مانديت او ناي مسلس سلام وسالف كيتوت سرح منغست كليل كايتمدو كم منغست خوينم يوم مجلس اوتيم سلازي معات عينت السلالف على تتقوموا زلوتو زي كعنقفو يمصلو اللي من يم كما يم قس بقس لا ترأيو مصلونا مرحتا هيمونتنا تعانا سات كم زمرحنا زنورو لا فلطنا يم نمصلنا سلازي الساتم اسلالفهم لا تغيروا ملكعهم لا تغيروا اقم شدتاتنا لا تحقوا هزدم اونا هيمونت سبات لا تحقوا اسيك محبرات لا تحقوا يمصنا له زالوت زي على خيروا سلازي نحنا ون كم زم ساتم لزا ومبر زيا لكي تملطهم بزوف عين سرحة تسرح له تلوت زيان إحنا ون كي تملطنا كإدنا كي توت نازل عالم أفويتا ناتنا ولدو مسوات يبقى لزمت ولدو السجاجر سلام لمعتن ديمقراطيون من السيد كملوا عدك نركض خوينا زه الزلالوتي إيد كانيلنا ترارينا مسمنجس ترارينا بالسلاماوي بفتحوي بديمقراطيوي إنا خير ركوز قبنا امبر منجستي إشكال زهنا ممرحي منجستي إشكال له تريهم لهم أورنت يناجر له يوم أو سراويت يناجر له أو كادرتاتهم يناجر له لتورنت تدالو توالي زودني أنا فيدرال منجستي ملس مستمعنا لبل إيش تيلنا تيلنا جن كنقول الجبنا كل نجار كنجبر تدالينا أنا تدالو توالي من كادرتات سمع لنا أنا سمع لهم يوم استنبط أورنت كشانفنا يمكروا إحنا جن بسلامونت من إسي أو عالم زسعر منجستي يلا نشكاف هذي أيكون عندنا أنا إحنا من أسي عالم زدممنا جعانو من أسي كله أمن هاجر كيدو نمن إسي زسعر منجستي سلزيلا أودا دوانا نستخاخل نرأى نودب كنسعر تخوينا أبو وقرو أو كراجزي أما حضرنا زوا سلومن أخاه قبر موتيو أقعد أمن إحنا لو كنساتف خيرنا نيرنا ما أتشحت يوم كفيلهم مسافاتهم يوم تراراديهم بتري كران يوم زجاجهم أخاه الخربش كالي زوالين فلتم موتيم أخاه خربشوا أول تخفيلهم دبدا بيتو اللي أخنا تجزنا أخي وأخي يكبر تعام تخون لهم تهيلنا
معات بناسي هم ديلو ملكت موتينا لا بدفرات لخوني لمقتومي يسرري لا بتنفرح كل رقبهم قلنا ببيسهم يتنقروا نعو كل عل وديهم بقى كبد نعبي مخنياتهم نامورا نمودعتهم كتما وقرص للخونتيا اللي حشا اللي ود حشا تخلاي قرمدن اللي سلمتكو او قنيم سرحنا سرح اخيرا كيقبر من اسي اخيرا كيقبر حزب اخيرا كيقبر زلو ناسنا من محدار مفتح يقبرنا يلو ويت اللي كيقبر طرنت دي لعلو اخيوا كم طرنت كم برين كم دشكا كم تنكيل لو فرحهم ما حضرتيهم لونا سلازي الساتم لمرباش كنت زل اكن تحت وديهم احنا دما للمعاتي لمسلناي لقديتاناي لعدناي لبعلناي كنودو يقبئنا كنسرح يقبئنا نزتها نعدل يمسكن يعني لي ميديانان بروجراماتنا سبسكرايب لايكن شيرن بمقبار كتكتاتلنا بخبرن قدم كنقبرو زقبئنا اتبعلون وانا مرحون قالاتنا خيدلو ግን ንስኹም ምናልባት እትገብርዎ አፍቱ ወረዳታት ምናልባት ከም ብጻዮናስ ሶሎሚን ጽቡቕ ሰርሕሎም ማለት ብዙሕ ፍትሕ ሰአነ ናባኹም ለአኽት ፈትሑ ለለኹም ጠክሩ ካምቢልኩም ቀጽሉ ምንም ነገር ትደሓሓርዎ ነገር አይህልን ካልአይ ደረጃ ንዝብሎ ዝኽእል ጠቅላላ ነባሪ ቁሮን ከባቢአን ዝውለድ ጠቅላላ አፍቱ ማእከል ሕምብርቱ ቁሮ ማዓት ፖለቲካ ዓፈና አሎ መሰሉ ሲኢኑ እናደንገጸና ባህረ ዘሐድር ሰበለና ብትክክለኛ ፍትሕ ደለይቲ ሰባት ለውጥ ደለይቲ ሰባት ግን ንማንም ክንሻ ማቀይብና መስዋዕት ትምጻእ ክብረላታ ተደቢካ ንሓመኻ ብልዓል ሞት ተሃልያ ግን ሞት ያትበሃል እምበር ክብር መስዋዕት ይብላን ሕዚ መድረኽ ተፈቂዱ ንቀጻላይ ብደቅ ዓድን ከባብን ተዋሂሉ እንተዛተ ናበይ ከም ዝኣት ዘሎ ከመይ ከም ዝኾነ ታይ ዝፈርሕ ንመን እዩ ብመን እዩ ከዝሓድር ንዝብል ክዝት ናውን ወቃዓት ምንታን ትመልሰይ ብመብዛሕትኡ እኳ ካብ ስራሕ ምስኣን ናብ ዓዘቕቲ ኣትየሎ ናብ ሃንጋ ኣትየሎ ናብ ጫት ኣትየሎ ናብ ዝተፈላለዩ ወልፈ ኣትየሎ ንስ ግን ናብ ሓደ ወዲውና ናብ ስራሕ ኣትዩ ክስካብ ናብ ህይወቱ ዝምለስ ዘተ የድልየና ብዘይ ምንም ሰጋዕ ኣቱም ትገብርዎ ኣለኹም ናይ መብራቕ ኣውዝዋ ኣመሓደርቲ ብጣዕሚ ደስ በሃሊ እዩ ባዕለይ ችግርና ፀጊሙና ዝበሉ ሰባት ዝተላኣኹ ፍትሒ ሒዞም መፅኦም ኣለዉ ከምኡ እውን ንቐጻላይ ከምኡ ኢልኩም ክትፈትሑ ደስ ይብለኒ ግን ኣብቲ ወረዳታት ዘሎ ከቢድ ነገር ከመይ ኢልና ኢና ክንምልሶ ንስኹም ምስመን ኮንኩም ክትዘራረቡ ግን መንእሰይ ውቕሮ ከባቢአን ጠቅላላ ንዘሎ ወዲ መብራቕ ኣውዝዋ ክዛት ኣለዎ ካብ ጣብያ ጀሚሩ ክስካብ ወረዳ ስድራስ እውን ተጋዳላይን መጀመርያ ኣኪብካ ይቅርታ ሓቲትካ ናብ ልቡኑ ይምለስ ዘድልዮ ሕቶ ክሓትት እዩ ይምለሶ ፍትሒ ምስኣነ ዝሰኣነ ሰብ ምስ ተፈትሖ ባዕሉ ናፍቲ ደላይ ቃልሲ ናፍቲ ደላይ ፍትሒ ክመፀና እዩ እንተይ ዘይኮይኑ ማዕዶ ማዕዶ እናግበርና መጽሓፍ መነብትን ዘረብቲ ጥራሕን እንተኮይና መልስን ዘይብሉ ሰምዕና የለን ኩሎም ሓደ እዮም ኢሎም ደንቂሮም ቀሪዮም ዘለዉ ህዝቢ ደንቂሩ ቃረ እዩ ሕዚ ኣንሕና መፍትሒ ንገብሮ ሕቶ ንወረዳታት ኣስጢምካ ብምሓዝ ኣብታ ናይ ሕዝቢ ቅርትማን ውሳኔ ወሲንዋ ዘሎ እቲ ዓብይ ኣመራርሓ ክልቲኦም እውን ናፍቲ ተግባር ክንኣቲና ኢሎም ኣለዉ ንስኹም እውን ቀልጢፉ ናብ ስራሕ ከኣቲ ብዝደለዮ ብብኸባቢኡ ክንመያይጥና ክንረዳእና ፍትሕን ድሕርትውና ፀገም የለይ ዋስና እንድሕር ትወስድና ልብል እንተሃልዩ እውን ባይታ ፈጢርኩም ንክተመያይጥዎ ብትሕትና ይላቦ ካልእ ነገር ምንም ዝብሎ የለን ክብርን ሞገስን ንጀጋኑ ሰማዕታትና ትግራይ ትስዕር ሚዲያናን ፕሮግራማትናን ሰብስክራይብ ላይክን ሼርን ብምግባር ክትከታተሉና ብኸብርን ቀድም ቅድሚ ዚም ባለይ ሓደ ነገር ክመዓረ ዘሎ ኢለ ዝሓስብ መሰረተ ልምዓት ጽቡቕ ኢንዱስትሪ ጽቡቕ ኩሎም ልምዓታት ትካላት ትምህርቲ ጥዕና ከዓቢ ኩሉ ጽቡቕ እዩ ግን ቅድሚ ዚ ክረ ዘሎ ነገራት ግን ቱ ዝተረጋግዐ መንግስቲ እኒአና ዶ
ዝተረጋገዐ ናይ ሰላም ሃዋህው እኒኦ ዶ ዝብል ነገር ክንሪኦ ይግበአና እዚ ከዓ ምስ ኩሉ ትግራይ ዝውዳእ እምበር ምስ ዞባ ምብራቅ ጥራሕ ዝውዳእ ነገር ኣይኮነን እዙይ ንኩሉ ትግራዋይ ዝምልከት እዩ ካብዚ ተበጊስካ ድሕሪ ዝተረጋገዐ ናይ ሰላም ህልውና እንድሕር ዘየለ ያው ዝፍጠር ዘሎ ነገራት አንቶ ይንገር ነይሩ ብፀሓይ ፃዕዳ እምባ ናይ ሓሰር ምቅፃል ናይ ጥይታት ምፍራሕ ፀስታ ፀገማት ናይ ምጭዋያት ብዙሕ ዝረብ ነይሮም እዚኦም እንታይ ዘምፅዎ እዮም ዝተረጋገዐ መንግስቲ ብዘይምህላው ዝተረጋገዐ ሰላም ስለዘየለ ዝተረጋገዐ ልምዓት ዝተረጋገዐ ኸ ናይ ወድሰብ መንበሪ ኩነታት ክህለይ ይኽእልን ስለዚ መጀመርያ ከረጋገፅ ዘሎ ኣብቲ ናይ ሰላምን ኣብቲ ናይቲ ቀፃልነት ዘሎ መንግስቲ ስራሕ ንሰርሐልና ዝብል ንኩሉ ዝምልከቶ ኢለ ግምት ናይ ጌታቸው ህወሓት ናይቲ እናተባሃለ ዘይኮነስ እንተተኻኢሉ ናብ ሓደ መድረኽ መፂኻ ብናይ ሓሳብ ፍጭት ብናይ ሓሳብ ልዕልና ዝሐሸ መንግስቲ ክቅፅል ዝኽእል ተራ ዝኾነት ትግራይ ተፈራሒ ዝኾነት ትግራይ ንክንፈጥር ንፈትን መጀመርያ ክኾን ዘሎ ኢለ ዝኣምን ኣብዚ ብሓሳብ ዝተሰዓረ ሓይሊ ዝኾነ ይኹን ይገልስ ዝለዓለ ሓይልን ፓወርን ዘሎ ህዝቢ ስለ ዝኾነ ህዝቢ ነበራ እዩ መንግስታት በብእዋኑ ይቀያየሩ እዮም እንተስ ብናይ ባዕሎም ድኽመት እንተስ ብዝተፈላለየ ፀገማት ማለት እዩ እቲ ህዝቢ ግን ነባሪ እዩ በዓል ስልጣን እዩ ስለዚ ህዝቢ ኣብዚ ሓደ ቅዋም ክህልዎ ኣሎ ኢለ ዝኣምን ንሓደ ንምግላል ንሓደ ንምቕራብ ኣይኮን ነቲ ሓደ ጉጅለ ክዛዕ ምግባር ንሓደ ኣይኮን ንሱ ኣይጠቕመናን ከም ተጋሩ ኣይጠቕመናን ክንፈትሖ ኣለና ብሓይሊ ክገዝእ ዝብል ሓይሊ እንተሃልዩ ጥራሕ መንግስቲ ዝተወከለ መንግስቲ ጥራሕ ዘይኮነስ ህዝቢ እዩ ጠጠው ክብል ዘለዎ ኢለ ዝኣምን ኣነ ማለት እዩ እዚ ኢልካ ዝተረጋግዐ መንግስቲ እንተሃልዩና ናበይ ክንመፅና ኣብቲ ናይ ሰላም ፍትሒ ሰናይ ምሕዳር ጉዳይ ከዓ መፅኡ ኣብ ፀጥታ ብዙሕ ፀገም እኒኦ ኣብ ዝሆል ትግራይ ኣብ ፀጥታ ማለት ኣብ ፍትሒ እኒኦ ኣድልዎ እኒኦ ብብላዕ ዝፍፀም ነገራት ኣለዉ ዝበደለ ገዲፍካ ዘይተበደለ ዝሰረሉ ኩነታት ኣሎ እዚኦም ክረአዩ ዘለዎም መስሉ ዝረአየኒ ኣብዚ ሰናይ ምሕዳር እንተሃልዩ ህዝቢ ናብ ጥርዓን ናብ መቐለ ይመፅን ወይ ናብ ዞባ ከም ልክዕ ከም ረድኤት ተቐባሊ ሰልፊ ሒዘ ይውዕልን ኣብ ከከባቢኡ ሰላምን ፀጥታን ፍትሕን ተተረጋጊፅሉ ኣብታ ቁሸት እውን ትኹን ናብ ጣብያ ይድይብን ስለዚ እዙይ ክረጋገፅ ኣሎ ኢለ ዝኣምን መጀመርያ ኣብዚ ክስራሕ ኣለዎ የወረድቲ ዞባ ይውክል 20 ካቢነ እንተሃልዩ እሞ እዚኦም በቲኑ ኩሉ ወረዳት ይስርሕ ሓደ ናይ ዞባ መሓዳሪ ዝምልከቶ ፀጥታስ ክልተ ወረዳ ደሪቡ የፅፍፍ ኮምፓይል ይገብር ኣባይ ተፈትሐኻ ብዞባ ደረጃ ብዞባ ተፈትሐኻ ብክልል ደረጃ ዝፍትሐሉ ኣገባብ እናተፈጠረ እቲ መጀመርያ ተሃዋው ሰላም ይፈጠር ዝብላኒ ድሕሪኡ ናበይ ከኣቱ ናብታ ናይ ባዕለይ ሞያ ይከኣቲ ልምዓት ስለትብሉ ዘለኹም ያው ልምዓት ንኩሉ እዩ ልምዓት መሰረቱ ከባቢኡ ልምዓት መሰረቱ ካብ ከባቢኡ ሃፍተገነት እዩ ዝውስን ካብ ከባቢኻ ሃፍተገነት ምፍታሽ ሃፍተገነትና እውን ብዙሓት እዮም ኣብዚ ዶክተር ይገልፆም ነይሩ ዶክተር ኣብርሃም ኣጋጣሚ ብዝኾነ ነገራት እውን ስለንፋለጥ ሃፍተገነትና ካብ ቁሸት ጀሚርካ ስጋዕ ዞባ ዘሎ ሃፍተገነት ክፍተሽ ኣሎ በብወረዳው ነዚ ከዓ ከፅንዕ ዝኽእል ኮሚቴ ብላዕለዎት ናይ ዩኒቨርሲቲ ክኢላታት ዝተጣየሸ ጉጅለ ጌርካ ሃፍተገነትካ ክተፅንዕ ኣለካ ህዝቢ እውን ይፈልጥ እዩ ሃፍተገነቱ ይፈልጥ እዩ ህዝቢ ምስቲ ህዝቢ ተማየጥካ ዳታ ኣኪብካ ኣናሊሲስ ሰሪሕካ ናብ ጭቡጥ መዋፃኢነት ኢንቨስትመንት ቀይርካ ሃፍተገነት ናይ ዞባ ተባሂሎም ይዕደሉ እሞ ብኦ መሰረት ድማ ኢንቨስተር ዕድመ ይግበረሉ ኢንቨስተር ድማ ጥራሕ ኣብታ ከባቢ ዘሎ ይኮነን መቐለ ኣሎ ኣዲስ ኣበባ ኣሎ ክሻዕ ወፃ ይብሉ ነይሮም እወ እቲ ጉጅለ ስጋዕ ወፃ ከይዱ ናይ ከባቢው ልምዓት መስሕብ ፈፂሙ ኣረዲዩ እቶም ዝወሰዱ ብሮሸራት እቶም መዋፃኢነት ሒዝካ ከይድካ ኣረዲኻ ንዓለም እዚ ዓድኻ ይምልከተካ ኢልካ ንኢንቨስተር ምልማን ከም ስታይ ንራእዮ ኢንቨስተር
ሰላም እንተሃልያ ምቅራብ እንተሃልያ እዩ ዛቱ ዓዱ ኸልምዕና ደለየ ስኢሉ ተሸፊኑ ዝነብር ኢንቨስተር መዓት እዩ ምክንያቱም ብሰናይ ምሕዳር ጉድለት ብተመላለስ ኢለ ተን ምቹውነት ናይ ኢንቨስትመንት በመጽናዕት ክድገፍ ኣሎ ኢለ እሱ ኢለ ምንጥቃስ ዝኣክል ዞባ ምብራቅ ከምቲ ማንም ዞባ ንናይ ባዕሉ ኣሎ ደቡብ ብሕርሻ ብመስኖ እንድሕርዳ ሃፍተ ገነታ ዝዓበየ እንተኾይኑ ምዕራብ ብተመሳሳሊ ናይ ሰሊጥ ጉዳይ ዓብዪ እንተኾይኑ ማእኸላይ ናይ ማዕድን ተዋፅኦን ቱሪዝምን እንተኾይኑ ምብራቅ ድማ ተመሳሳሊ ካብኡ ዝዓቢ መዝንእስ የብላን ኣሎ ሃፍተ ገነት ኣሎ እዩ ስለዚ ሃፍተ ገነትና ካብ ውቕሮ ክልተ ውላዕሎ ጀሚርካ ካብ ማይ መኽደን ጀሚርካ መዓት ናይ ማዕድን እኒዮ እቶም ማዕድናት ብዙሓት እዮም ኣብዚ ክዝርዝሮም ኣይደልን ማለት እዩ ብማዕድን ዘርፊ ዘሎ ኣካል ሓደ ኮሚቴ ኮይኑ ዞባ የጽንዕ ኣብ ወረዳ ኣሎ እዮም ግን እቲ ዞባ ሓላፍነት ወሲዱ ብማዕድን ዘርፊ ተወኪሉ እቲ ሓደ ብቱሪዝም ሆቴል ቱሪዝም ተመዲቡ እቲ ሓደ ብሃፍቲ እንስሳ ተመዲቡ እቲ ሓደ ኣግራብ እኒአና ጎቦታት እኒአና ሽንጥሮታት እኒአና እዚኦም ኩሎም ዒዙ ዝግብኦም ብሓመድ ማይ ዕቀባ ጌርካ ማለት እዩ ኣብ ኩሉ ዞባ ኣብ ኩሉ ሃፍትናስ ጎቦ እዩ ሃፍትናስ ናይ ቱሪዝም መስሕብ እዩ ቱሪዝምን ሃፍቲ እንስሳን ሓቢሩ ዝኸደሉ ዝተሓዛዘዘሉ ስራሕታት ኣለዉ ናይ ግድባት ስራሕ ኣለዉ ሓፅብታት ኣለዉ ፖንድታት ኣለዉ እዚኦም ብዓሳ ይኹን ብንህቢ ይኹን ብመስኖ ይኹን ብኩሉ መንገዲ ኣብዚ ነቲ መንእሰይ ጎቦ ዘይምቀል እንታይ እዩ ሽግሩ ሩባርባ ዘይምቀል ኣልሚዑ ዘይበለላ ሩባርባስ ከቲርካ ንእሽተይ ዳም ጌርካ ዓብዪ ዳም ጌርካ ሓፅቢ ጌርካ ዓሳ ይፈርዩ ብጎኒ እውን መስኖ ይግበር እዩ ኣሕምልትን ፍራምረን ይግበር እዩ ኣብዚ መንእሰይ ዘይውደብ ስለምንታይ ኣብ ካሊእ ይውዕል መንእሰይ ስለምንታይ ሊብያን ካሊእን ይኸድ ኣሎ ንምንታይ ወለዲ የሸግር ኣሎ ንምንታይ ባዕር ሸይጡ ኣብቲ ርእሲ ድኽነቱስ ፀገም ይፍጠር ኣሎ እዚ ናይ ሰናይ ምሕዳር ሽግር ስለ ዝኾነ እዩ ኣብ ዞባኻ ዘሎ ሃፍተ ገነት መርሚርካ ንመናእሰይ መቆሎ ጎቦ መቆሎ ጌርካ መሚቲ ሜትሮ ጎቦ መቂልካ ሩባርባ ሂብካ ኣባ ኣፍሪዩ ኣልሚዑ መስኖን ዓሳን ይኾነሉ የለን እቲ ጎቦታት ናይ ሓመድ ማይ ዕቀባ እንተሰሪሕካ ከዓ ብምሉእ ኣብኡ ሳዕሪ ይወፅእ እዩ ማይ ፍልፍል እዩ ደኒ ይፍጠር እዩ ኣብዚ ዝተኣሳሰሩ ነገራት ኣለዉ ናብ ንህቢ ክመፅእ እዩ ዓፂድካ ምቕላብ ዜሮ ግሬዚንግ ጌርካ ዓፂድካ ማለት ኣሲርካ ምቕላብ ዓይነታት ክመፅእ እዮም እቲ ደኒ ክፍጠር እዩ ሳዕሪ ክመፅእ እዩ ማይ ክፍልፍል እዩ ነዙይ ድማ ኣሲርካ ምቕላብ እንተሃሊኻ ፀባ ክህሉ እዩ ሕርዲ ክህሉ እዩ ፋተኒንግ ማለት እዩ ምድላብ ማለት እዩ ዝተኣሳሰሩ መዓት ነገራት እኒአውና ኣብ ዞባና ዘይተነኸ ድማ እንታይ ኣሎ ናይ ሃፍቲ ቱሪዝም እኒኦ ሃፍቲ ቱሪዝምስ ጀሚርዋ ነይሩ ዶክተር ብዚያ ሃፍቲ ቱሪዝም እኒኦ ጎቦታት እዩ ሰንሰለታ ማይ ቀሽ ወርዩ ይቅርታ ይፈልጥዮም ኢለ ይግምት ቃንዳዕሮ ዝጀመርኮ ነገር ነይሩ ዝተወደ ነገራት ግን ኣብ ቃንዳዕሮ ንሃፍቲ ቱሪዝም ክኾን ዝኽእል ዓብዪ ናይ ክሻዕ 500 ሚልዮን ተወሲኑ ኣብ ጥቕኡ ንህቢ ተገይሩ ኣብዚኣ ናይ ቱሪዝም ኣብዚኣ ንህቢ እንተኾይና እቲ ንህቢ ዝዕስለ ንህቢ እዚ ኣየሸግር እንዶ ስለዚ ኣብቲ ወሃባ እውን ናይ ባዕሉ ፀገም ዘለዎ ወሃባ እዩ እዚ ይብሎ ኮምፓታቢሊቲ ዝበሃል ኣለዎ ኣይ ናይ ሴክተር ኣበየና ይኹን ዝብል ነገር እዚ መዚንካ ይወሃብን ስምዒታዊ እዩ ንትክክለኛ ከልምዕ ዝኽእል ሰብ ኣይሕረን ሓደ ዕብይ ዝበለ ኢንቨስተር ተመፅኡ በቃ ጫውጫው እያ ትብል ዝርግርግ እያ ትብል መሰሪ ይስራሕ ካብዚ ነፃ ክኾን ኣሎ ልምዓት እንተደሊኻ ሓጎጎ ፋይልካ ትቕበሎ ኣለካ ተኣካል ሓንሳብ ኢንቨስት ተገይሩ መምለስ የብሉን ከልምዕ እዩ እንተደንጊዝካዮ ግን ኣይምለስን ንኻሊእ እውን ዘጥፈአልካ ማለት እዩ ስለዚ ኣብዚ ክረአ ዘሎ ነገራት ይረአ ካብኡ ሓሊፍካ እንታይ ኣሎ መስኖ እኒሄና እኮ ናብ ገጠር እውን ከተማ ጥራሕ ኢና ንወር ዘለና ሕዚ ገጠር እውን ተመሳሳሊ እዩ ጎዳጉዲ ማይ ሕዚ ቴክኖሎጂ ዝተፈጠረ ብቻይና ኣሎ ኣብ 100 ሜትሮ ኩሒደን ዘውፅኣ ገለታት ኣለዋ
ቴክኖሎጂ ዝፈጠረ እዩ እዚኣት ጌርካ ኣብ ቢግራቱ ዋላ እውን 5 ሰብ 10 ሰብ እናተወዱ እንካብ ናይ ክረምቲ ማይ ትጽበ ኣብ ሓጋይ ሓደ ግዜ 2 ግዜ ወሲኹ ነብር ዝገብር ቴክኖሎጂ ተጠቂምና ትገባር እውን በዚ መንገዲ ሞቢላይዝ ክንገብሮ ጽቡቕ እዩ ዝብል እምነት ኣለኒ ስለዚ ሓመድ ማይ ዕቀባን بصفح صرح يقبع كلن وردهات كلن بتقرأي درجة قوتات ناي تشاينا يتريبو زي الرأي تايو خينو بمتاي تشوفينو بسعري بحسبي بزالاتات بدام بتشكدام السنداي بك قوتاتي كافتنات ناس خفة قوي قلنا بسعرن ناموسنون ناكالين صقا غيرهم ولو ስለዚህ ናውዚ ናክንመጽ ዘለና ዝብል እምነት ኣለኒ ናይ ዝሓለፈ ሰቃቀን ይትረፍ ናይ ዝሓለፈ ያቕለት ህዝቢ ካብዚ እንድሓር ናብ ልምዓት ከኣትንበር እንታይ ኮይኖም እያ ተባይሶም እያ ተዓሪቆም እያ እናበለ ድቃስ ክስንቲ ህዝቢ ኣይንግበሮ ተፈትወት ጸለት ናብ ሓደ ነገር ይመጽእ ዝኣካል ዝኾነ ይኹን ኣካል ኢና ንዘልና ጊዜያዊ ይኹን ዋላ ኩለን ውድባት ማለት እዩ ናብ ሓደ ኣካል መጽኡ ኣብ ህዝቡ ዘየላጥ ሓድነት ክሉ ኣሎ ፖለቲካዊ ፋላይ ኣብ መሪሕነት ዝበለጸ ይመጽእ ዝሓመቐ ኸዓ ኩሉ የውግዞ ብጽቡቕን ብመንእሰይን ብዝተምሃረን ብቅድሚት ንትግራይ ክመርሕ ዝኽእል ኣካል ይትካእ ዓዲ ስቂለ ኮነ መጻወቲ ካብ እዚ እንድሓር ህዝቢ ክትስእ ዓቕሊ ገይሩ ህዝቢ ተሸኪሙ እዩ ውላዱ ይህብ እዩ ባዕሉ ናብ ገደል ተደርቢዩ ባዕሉ ኣብ ገዳም ተረሺሙ እዩ በቃ ያኽለዚ መን ዘምጾ እዩ እንተይልና ድማ ናይ ባዕልና ውድቀት ድሕረት እዩ ናይ ባዕልና እዩ ኣየድልየናን ታሪክ ኣክሱም ኪንግደም ጀሚርካ እስካዕ ናብ ላስታ ዝኸደ ቤተ መንግስቲ ይፍለጥ እዩ ብድሕረትና እዩ ብሕመቕና እዩ ሕዚ እውን ንደርጊ ነማር ነርና ናይ ሃይለ ሥላሴ ነማር ነርናስ ተመይስና ባዕልና ሕዚ ተመይስና ፍታ ናይ ሃይለ ሥላሴን ገለን ነቕፋት ነበርና ተመይስና እና ባዕልና ገዲድና ታንክን ባንክን ገዲፍና ኮይና ካብ ቤተ መንግስቲ መጺና እንታይ ማለት እዩ መን እዩ ኣዳፊና በየናይ ስሉስ ዓለም ተወጊናና ሸተትና ኣለና ተከዘ ንወርድ ስለምንታይ ሕዚ ተመይስና ክንልምን ይግባእ ነይሩ ዓብዪ በትረ ስልጣን ሒዝካስ ህዝቢ ናብ ታሕታይ ናብ ተከዘ ኸይድካ ትበኪ ህዝቢ ይውዳእ ንዝያዳ እሞ ሕዝኸ እንደገና መይስካታ ስልጣን ተቆራኽሕ ዘላ እዚያ ንምድጋም ንምስላስ እዚ ህዝቢ ካብዚ እንድሓር ይኣኽሎ ብፖለቲካ መልክዕ ትረአ ብልምዓት መልክዕ ትረአ ልምዓት ከየሉ ፖለቲካ ኣሎ ዘይፖለቲካ ዘይምዕሩይ ፖለቲካ ልምዓት የለን ምዕሩይ ፖለቲካ ይህሉ ልምዓት ይህሉ ህዝቢ እውን ይነብር ይዓቢ ትግራይ ከምቱ ቀደም ዝነበረቶ ናብ ቀደምታ ትምለስ ተዘይን ኮይኑ ብጉጅለ ብኻሊእ ስርሒት ብምፍራሕ ብጽልዋ ብኣጀንዳ ኣኼባ እናገበርካ ህዝቢ ከየልምዕ ከይሰርሕ ከይነብር ዝገብር ኣካይዳ ጠጠው ይበል ኢና ንብል ይቐኒየለይ ሚድያናን ፕሮግራማትናን ሰብስክራይብ ላይክን ሼርን ብምግባር ክትከታተሉና ብኽብሪ ንዕድም